ما شاء الله. أحسنت يا شيخ، جميل جدا ما شاء الله. الشيخنا عبد الله، نعرہ تکبیر، نعرہ ختم نبوت، امت قرآن، الشیخ محمد صلاح عبد الله. ما شاء الله ما شاء الله. إن الساعة وما تلك بيمينك يا موسى قال هي عصاي ما شاء الله. قال
بصوتك وحسن صوتك ما شاء الله. ما شاء الله ما شاء الله. शेख तर्जमे के मुताबिक तिलावत लेकर इसने बैठे क्या बात हर कोई समझते तड़प वेंदे हज़रत मूसा अलैहिस्सलाम ने अल्लाह ने कैसे कलाम की थे माशाअल्लाह وما تلك بيمينك يا موسى قال هي عصاي قال هي عصاي أتوكأ عليها وأهش بها على غنمي ما شاء الله ما شاء الله ما شاء الله. وأهش بها على غنمي ولي فيها مآرب أخرى قال ألقها يا موسى فألقاها فإذا هي حية تسعى قال क्या बात माशाअल्लाह माशाअल्लाह शेख जमील जिद्दन ما شاء الله. नारे तकबीर, नारे रिसालत, अज़मत कुरान, ताजदार खत्म नबूवत। وما تلك بيمينك يا موسى قال هي عصاي قال هي عصاي أتوكأ عليها وأهش بها على غنمي ما شاء الله. وأهش بها على غنمي ولي فيها مآرب أخرى ما شاء الله. ولي فيها مآرب أخرى قال ألقها يا موسى فألقاها فإذا هي حية تسعى قال خذها ولا تخف سنعيدها سيرتها واضمم يدك إلى جناحك ما شاء الله. واضمم